Çawan baş nasîb dikem min emê baş bin hale wez ewe çi diken çi naken ev rike vîdyoyek anî vlogek anî dewletek anî sefrek anî. Bira em ditine Libnanê diyemê hatîn nika rojeka diye diyem şevê digeştîn ez nîş xew rabûm saet heftê spêdê ye ez li hotêlê ez li miqabilî vîyoyekê can bes berê xwe bidene vîyoyê min çendê can e behr e dar û bar e dengî çîçkayê tê û cew vêrê Î hîne. Nizanim min em nizîkê doroborî ne û behrê cewê hotêla me gelek î ne. Bira tine Libnanê, me got dewletek wê nîbîtin da tiştekî nîbîn çiku sefra em neçin her dubarekên çîne Tirkiyê, Dubey vara. Her caro bê dê sefrekê li cihekê nîkê. Her wesa Libnan, hindîke Libnan e, paytextê Libnanê Beyrût e. Û hindîke Libnan e, parê wê gelekê erzan e. Yanî parê we gelekê bêqîmet bûy. Me çend cihekê destnîşan kirîn Libnanê seredanê keyn. Ket hîn bêjin eve çendê bê enerjî tawî Xwedê ez xew rabûm şinî kam got taxvim. Û dibêjine porê wa lîrê Libnanî hindek jî dibêjine poundê Libnanî. Ser Google min search kir çi kir pound. Ji devrike ew roja ma ji me ve diçîn xwe firînîn paraşûtê. Bira eve paraşûta pino e. Wê ez bike xul metalî got eve te çi kî ve beyvî got eve çi di tofçayê vey qaçaxî. Zanî çi got em metalî? Erbî wextê gote min min çanta xwe da wê gote me eve çend gote ve yê min çantaka min ya diye ya paraşûtê. Gotem dê 75 dolar deyim. Gote çê? Ere xwedê du çanta bi nav çanta spî mezin birî û ev e. Got ev e 75 dolar dê deyim. Bunu zerbî sorbî. Sor ke xwedê dî. Ez vê ra gehiştim gote please please this is no nizanim çê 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 got ema herim ben belaş me bir. Na ev kobra ev ê sora ev li ber ofîse ew ê Bele. Şerefî got em here bêje telefon bike ez bi safî kem. Bira ev rike paraştı xwe firîne ke xwedê hez ke duşme sibay ji duyê dî. Çiko em mudareba na gêt û mudareba navê Hebîbe Hevalê Mihemed Van Doskî ye. Mihemed bavê xwe re niyasî qeter digotî Doskî Doskî. Libnanê Doskî. E bira xerê got niyasî vî şurî. Ema Mihemed dek çend dewleta tu bêje firînin cemaetê. Belê bîne xweş tivî. Saet 8:46 deqe. Evî ev bora xwe vekiriye bala bira ve xweş dokî were teyînay. Ko bizav rozvanê şen xelkî de. Ewilî çi firim roja ewilî. Eva çuwalê çecilkol Tirkiye vexir. Ev jî dê hekar mamoste hekar me îna. Ji îmtîhana îngilîziyê rast bû vêrê. Rast be sêşta min Libnan nedîtiye yanî. Şnî debînim. Şivê dî tarî bû a de şnî Bes te gobodî beher dîtin ti ew de ne? Beher madem beher dît xelas. Ev jî Luqmane xêratî ser çava kêf xweş bû. Stoylî wî stoylî wî can e. Bira min jî qemîsekê spî kiriyê. Tîştekê spî û qemîs û can e. Gel Çê gidîm. Bes sora ku îcar gidişim înim. Gel bîne. Çav verê bin. Were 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 were. Var ya çetke. Var ya çetke. Siyar bin. Lokman ve bes bu tawa çigiriya sare. Hesap keş bitlata biçiktir ha. Çiktirej bitlan bra. O boşa psiyara ke paraşlamış terkife da. Sında koyar çende. Nerede istedi? Bas cari cari paraşlam kirdi bigire. Bura mesela icar kiri her cire koşa sefre ke sefre ke de bu icar ki. خلاص. Bes vitin. Ev de paraşut tonuyin tu bat tonuyin paraşut etin tu. Devleta ko çi vit story bu icar ki. Bes vitin te icaza dueli hebit. Dikmeni ne icaza dueli jî tu şil merore çike yan jî te vitin ya sefare çike il geştiyar bu çike. Bu tiştekî min negot ev Taban her sefre kam keyn em il geştiyar çet keyn. Ne hoca behs keyn geştiyar aman insan geştiyar çi. Geştiyar xelas. همون نوی گشتیاره یا گشتیاریه برای ما سفر آخر وری چکر سفرت خود برین که من وری چکرن فتحیه دبی Planet خود دانین ویره. آسه گل گشتیار من ترتیب گیری سفر خو از لقمان هکار گرد مرتاح راستی. غریب خودی. زانی بو چی؟ اه. اما کارزان چیز گشتیار صافیت کرد گلک او ترتیب کرد. اما تو بس خدا نخوی تاره سیار بی دك جرا دك جرا بخدي از جامعي جي مثلا شنو سفري شنيكو ازام از مرتاح تاكيد مكوت له خوش شنيكو اسم موتل از كيلو گردناگم مش ميو به هتل اوسا كو چو چو بري نه نه ما از اره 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 Rasti bira. یلا بو جایی که خوش گل من دابن اره اره تا برخه که خوری بس بدت دزی تا هیک که خوری مدان خود چی گیری؟ ما منا قلت مدينة جايكي محمد يا متفرقين بهوالي ويلي فيرنا بهوالي حبيبة واتساب مقال اخف Tu be veri tu nebi bu frineş xuya. اما همي دولة بتفري سيدا خوشة سحكه شاسمانی سحكه باجری. Veri kiri ev çiya ya tu sen kevi tane ev çol veri jin u sofuş. Çiyakî bilind شكيف خونه سبيدباش سبيدباش شباب بخير بن زۆر سپاس برا حبيبم هو دف حبيبي دي مفريتن اهلا وسهلا اهلا وسهلا بكم لبنان. سپاس. يا هلا. ابريكا زولق ما دفرين بشنجي بنور هكور حتى اجازه بوتين دو فريد. من تناشي قلت قال جروني دزيها اخواري. جا جا بتري محتاج هوا دو فريد انا. كاكا هسه هذا معدات كله جاهز. حاضر مرتب. ريدي؟ سجل قصتك من قلت جيت. كاكا مشكلة هسه هذه مشكلة. والله مش كده حبيبي. جو كان خر- لاندينج. والله جو مشكلة. خرمجة عورن. How we can fly? أنا yesterday I start flying. Yesterday first day. And you just like watch You the just one like movie, money, the watch hour. a video on the YouTube. Yes, that's it. YouTube how to paraglide. شنو ساكت تشو لقماني فريد. You are my pilot? Yes. Oh my god. Yes. تدمري لقمان. We gonna die. No, We gonna die. because Habib he like this guy. Yeah. He don't care about you. Yes. How to land? Habib good pilot. Me. حبيبي حاشمك بعسي كورزوني بعسي من. You know Borat? وفي حاج تاكل لقمان. Borat, you know Borat? مش اول جربة دي اصفري باش ناخذ على مين Look, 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 look. How we can fly? We can see anything. Oh my god! My god! We're gonna die. Yes, let's go back. رجع اخر عورة مجا السري جا كنت شليتن قلت لقمان شنيازي خفيف كم اول جربة دي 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 شميتين وسجل فيديو في اليوتيوب وخلاص. ايش كتم؟ برا ما صار خدونا فيري دي روبين تشينا اوجي خود فرين. Let's go. ليتس جو يلا لقمان جباري من تشيت او هاكور بنول بني اليوم خودين ده اجواء بون فيري دوني كان شهادم هنده اجواء بون فيري مود جون مود جون شانسي نيرا درونه فيري فرين قلت جاري هو باي جبار خطره كامل خوري بون جاوید الرز بو سبيدباش in Lebanon. سبيدباش. بيدباش ان لبنان وش في صعبتين نجشتم. الخوري بو جاوید شو دني حطوه فكنين السري مقصود. امسك حبيب القلبي. الفيري خدن يوم مجا برو ساكي ساكي دنيا اوصا والبني حطوبو اموتنا سرعه برو لقمه باشه نکاوی ها فرید مانه اه وبچتا خورم كفي نظر اوياجي نعم هذا كده فينتن يا حبيب قلبي. جامات خودی جو هندی خوشه عمل سر عورو دنیا مجا و دی خورش چیو دی مجا مشکین بکیم دی پنیول بنی بنی عمل سری چیو ویری هند جونا لكني شادم جامعة سحكاني سحكاني بلدي چا كرتا فيري ما دي خوب لك دي فريف خدا كرتا ساكي دنيا خرمجة برافو لقمانة يترسيت تترسي. Okay, Kaka. When I tell you 1, 2, 3, Okay. you walk like this. Like walk, not running. Yeah, but chest forward, okay? 1, 2, يلا walk. Walk, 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 walk. لقمان فري لقمان فري لقمان فري لقمان فري هذا هذا لقو هذا. Now run, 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 run. غدا لقمان فري ولا ور هويتت ولا ور العمو بارزة ابو لقمان خده بارزة ابو. Oh my god. Bravo. Oh my god. It's easy, no? It's fucking easy and it's fucking like what? God damn. Woo! Holy yes! Yeah! God, this is heaven. God, look at the land. Nice, huh? It's fucking nice. Wow! Yes. So, oh God, what's happened? Oh. Ah! Look at this, how nice it is. Woo! Wow! God damn it! No, hell no, don't do that, please! Oh my God! okay. Oh! Woo! That was so fucking scary! برا بسم الله هذا ما دست بيك دنيا مجا مجا مش خويل سر فيديو تجتين بينا كاكا انا ديلر شرق اوسط. دیلر شرق الاوسط و زیرک چند هفت ساله وی شورید که تو ایگه زیرک برا بابا يلا بسم الله بتهوى بيجا بدا تجي بيدن. شوف منظرها شوف النعومة. انت اركض كاكا هسه. بسم الله الله ووو ولا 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 تساقي نوبين ما اشوف اي شيء امشي ناس بيوتية دا. هلو هلا حبيب. هسه كاكا نحن نطير ويا مكنة. اجهزه. مكنه. نحن نطير ويا اجهزه هسه، نحن ما نشوف شيء. ها ام تشتكي نوبين ام ديف اوي اويتشي. برج المراقبه انا متجه محل 277، بتمنى منكم تتلقوني. ام تشتكي نوبين وقال ديف جيودو شو الدنيا خلاص بيا مجامت عورادو. ام نوف انو قال لقمان فيري بعد جواب خود انو قلت هم بس مريم. اجواء حلوه ويا كرزان. اوكي انا ظهرت من الغيم. واو ديارك. اوه ما هذا جميل. خدي بابو لبنان. لبنان قالك جانا وقالك خوش جوابي اشتكي راقية سيدة. بخير بن. كاكا انت توجه تحيه لمحمد دوسكي؟ محمد دوسكي صلابوتا. لا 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 لا، اريد صوت عالي. محمد دوسكي ول ول ول. اريد صوت عالي. محمد محمد محمد. انت تحب دوسكي؟ ول ايه. قديش تحب دوسكي؟ كلش حلو. لا انت مو تحكي صح. محمد محمد دوسكي؟ ايه احب دوسكي. قد ايه؟ وين؟ طب انت وين أحبك. اسم دوسكي؟ بالقلب؟ كاكا انت شايف ال shark؟ ايه وين ال shark؟ وين الكرش؟ شوف الكرش. انت طاير ويا اليافعي؟ تعرف اليافعي؟ انا اخوي ول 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 محمد محمد ول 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 محمد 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 دوسكي. ول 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 خطر تحب خطر. دهوك؟ تحب دهوك؟ ايه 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 خطر خطر خطر. ولا ولا هورة. شوية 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 شوية. اوكي موافقة طلب دوسكي محمد تبسرمان محمد تعادي تشمل مش محمد وتقال طوبة دنا صفرين براد ترسم. خطر خطر كاكا. خطر خطر. شنو رايك؟ كل شيء زين؟ عيش ايدك عيش ايدك. انت ما راح تنساني كاكا في حياتك. ايه تشبيرناك. اوكي كاكا هسه وين الهبوط كاكا؟ هبوط وين نهبط؟ هنا. نهبط هنا لحد يم السيارة؟ لا لا لا. شو؟ اريد تركض وياي هبوط. تمام. زين؟ زين. هذا الطيران كلش امن كاكا، بس انت لازم تختار ويا ناس اختصاص. بالضبط. زين؟ ما أخاف. يلا كاكا نحن هبوط على السيارة. يلا لا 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 لا. لا لا كاكا ما يصير وي سيارة كاكا. هنا؟ بي ام لو مرسيدس تريد نهبط؟ مرسيدس. مرسيدس؟ يلا دوطين. يا جماعة. لفوق! هوبنا! ول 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 ول. يلا بابا يلا يلا. داس خوش داس خوش. داس خوش. اركص اركص اركص. كافي. عيش ايدك احسنت. بيست بيست بيست. خد بابا حبيب دست دیدم. كلش زين دست خوش دست خوش. حبيب قال جزيرة يا جماعة. وانا لبناني وبيوندي بيب كانوا فرن. فلاي وذ حبيب. ثانك يو ثانك يو كاكا دست خوش. دست خوش. برا پشتیم فرین هاتی نخوره دف حبیبی پنو هر کجا لگوی دف فرن. ورا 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 دف حبیبی. حبيبي. برا اگر تو تیا لبنانه رقم حبیبی الفيري واتساب انستغرامي قال بابا حبيب من نيوسيت كرداد نيوسيت تا كردستان صديق بخير بخير بن حوال واندوسكيا قالوا بفرن وسعروي مناسب تراش خرج هدي وتأمينه ودبتا زوقي الهوي شكاد وي كيما دوانا دف حبيبي بابا. 106. حطونا جنب 106 نجري اصلا بشوي. دونات بهمي طعمة خويت خوش لهمي طايت مشمش بردسته. مشمش خدمتك بردوام. برا من الهوتيل من سيرش كر الجوجل تشيكر بوري لبنان صدرت كافن مرينا كونيف بس خلات بو بحث كافنا بس كاس صافتك وفكاري برا صدرت كافن 9 مليون و 300 دينار. اوه هکه مانه هم دی ورقه گینه چند پنجی ورقه که آمد 100 دلار؟ سه پنجی. سه پنجی. اوه مازنترین پور لبنانیه. صادة. Ev xirê çêgirî heta bûyne 100 dolar. 9 مليون. 9 مليون و و بجنافا ليري بو ليري لبناني و بجنه پوند جی انگلیسی لبنانی پوند لبنانی. خودی تو زنگینی خدا 200 دلار. زنگینه چه من اوور کریم 6 فوج داره. سگه 5 6 ورقه گاهی که بیتن تاکسی 4 چانتنگ بیبل. اگر تو بس دقیقه. نه راست شتو. ما طبعا. هرچی ما گوتی هیرده چانتاگت این نداره. داره. والله میو چانتاگت بی. او چاکی بس تشتكي برو اول پوریوش خرو ماسترا نکمونه یکیم تری. هر کاری گود. او گود. تشتكي بيجان. قدي بچه دیونی. زانی چه؟ ما گوته با مهیر که 100 دلار. اما اینو داره و شده. خوندن. نه. شده درست او دی جی پی و بو لاستیک اما دو نویر موته چه گوته او خر بوته. از پنو هر دو این حتی ما خلاص کردی. و تاکید کردی و خوند. ما تمام جزمه پارا. خدا هات کم چونه وی هر ساعت کرم ما گوته بس زبزان کو چندن. اره نتصدن نه 130. پنو کرد. برا اما دینا بازرونه ام الكنيسة كم أصلا في رجال كافنا. برا وقت الباترون سيرش كيل موبي اكفر ابدا ابا كنيسة اوتشيكري ستيفن سانت ستيفن كاتدرال الجوجل وصو تشيكري وابها قد كنيسة مرمرون. سيقصة قلت من يشبه مرونون ما مرون نظام. از حس كم طوري فريني بس انا كازفورينا بسير كم درستا انا درستا. ني ابها قد نوتش بفريني. نا ابها هني او بيراميد قال اخفتي مقابل يجي بحر اكيد. از حاجة الصوت كامت كافن. برانوكا ام الجرقي بيروتي. جرقي بيروت هاتينا داف بلد راوشة. بيروت. راوشة روكس او بلد راوشة. او دينا داف برا. بس افريكا مام سفريوتين ام دي بروجا قديب اوين. سافينشنا بني بري. او برا باجي لو مام بيا هكور. افا برنا بدنيا خر دنيا اصلا. افا برد مشهور خلي تاصيل برد جريد. كنت في وقتي ورم بس اجي سانسيتي. سيجي سنسيتي. كنت اني فرونين. بس اگه جایی که هبیتن او تاثیر آدگرن. راستی بره گلک جانه. راستی بره گلک جانه. فرگا سفینی فره نه بنو؟ فرگا سفینی او درونه فرینم درونه برا. سکنه که سریش بینی سر بری یا چوشی نبری. نه آسون که چه گیری و علم دارم چوشی نبری. ها کلایم با گیری کلایم. یعنی سر چیه جی اوه خستی سرد کون. راستی خود ویای که برد کبیر برو بیتا ویرو سکن سانسیتی. الله ما شاء الله ما شاء الله ما شاء الله. بس قريش انا ظنم الفيريم تو بحث قريش بك فيري. هميتش فيري درجه ايك بس قليش جوفدانينا انا ظنم جوفدانينا حكومه بسربر بجا. هكا بقى تشيش كل بيروت قالك خوشه بس هاي قليش قالك دونا فيري. خودی کریتا. سگه اف زرا ویو جانت اف برادونا فيري برا ما چت بیتا نا چه بی. عادل بیراهنه اوه چه برن؟ عادل بیراهنه سیار بین سفینه و دیند بیر. ولا هو. Really? Yeah. ولا نقش بود. Ago. ابا عندك کس بونش هرش دوله دیگه گفت زحمه کردستان ما میوان که بون. But then I come back. ما گفت این روش که گفت بینه ما گفت مستحیل از منو بینیم بیرات دید ما گفت ادی کن یو ام وانو بینه خلاص هم بس اگه بر كام لبناني عمر مهدي. Welcome. Nice to see you again. Ah, how's it going? You know, like You live here? Where? Beirut? Yeah, in Beirut, in Beirut. قال Yeah. بيروت جيتن. يا قلت افريتشي. Come to Kurdistan again. I wanted to go to Kurdistan, like, well, oh, Aaron. Aaron, He Aaron. got married, he got married. Yeah, yeah. I told Aaron, invite me for the wedding, and he said, yeah. And he yeah. didn't? He didn't. He didn't. Harun گوت انا میوان که ما نشان داد. بشه هم میمانه گیر بود. He didn't invite us. No? Only family, only Only family. family. He didn't do the wedding, just like حلقة and then Only like he family? just- Yeah. شهر العسل. شهر العسل. هون Honeymoon. When are you going back to Kurdistan? maybe like 7 days. After In 7 days. Yeah. Are you gonna tour around Lebanon and everything? Yes. Yeah. I want to go to Kurdistan so badly. Come with us. Like, I want to- Come with us. But how much? How much is the price? How much About is like it? plane? Yeah. The ticket? I don't know. You came directly or you went to Turkey first? No, directly. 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 $200-300. Oh, return. Return, yes. Yeah. And how's life? How's everything going? Everything is good. راستی سگی گلگی خریب وقتی زور جماعت بودم فلان برا کسه. عمر والا هوار. عمر و چهار هواد خود پنج هواد خود بنا کردستانه ما بنا دفخول شقه ما صور که ما بلاگ نگیر بنا. ما ما بلاگ نگیر جنوبی ما بری دفعه صصفه. Very nice, man. Very nice. I wish I could speak like Arabic, but like I don't speak Arabic or Kurdish. Kurdish, you're speaking Kurdish. You know I know. No. شوية. La, la, لا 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 no. la. I know Kurdish. I know Gelek Spas. Gelek Gelek Spas. Spas. Pishi, Pishi. You know. باشي Like that. باشي باشي بجي. No, but very nice to see you guys. Very nice to see you. ها کارسون ده چیه؟ برا درام 100 دولار هيك يعني ايه. كون 9 مليون وتشتاك. 9 مليون. لبيس نيف ساعة جدا حدا يلا بس خويا. جهازي تخين تك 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 تك. هذه قوي لحنة استرانا ايش يقول؟ One paper. One paper to 9 million. يسوي ايش قد؟ برا بورات كونها بس تش يعني دي دولاريا تقريبا تش هري جرونا زرنا كان 9 مليون همود هيفا كتير داگن. اه. 9 مليون تا در اما گودی زود خور كي اف سي 5 دولار. 5 4 مليون شو هيدا one paper لك. دیگه سگه ما نه اینا چو تاکید کن که درسته آن نه. اخیرا کم تاکید کن من دیگه گلگن. اما دوك نعمل- بانك او كان هذا كباز اگه وزنی داب چین. هاي چوانن باشن ابرو كامت هاتين امت عمك گلک و خوش حساب كامل ايطاليا ابرو كام ام چنه ايطاليا امش لبنان سفينك سيو بنت هاتين ايطاليا مت عمك رو چی تشتري خوي وارن وارن اما سگین دست بگوید چه داخل بیا ما بار بگی ايطاليا اصلا. خورنگه اگه مجیگر سر گوگل ماتینه پرگه سال خود طبقا اره وجه گل خوش است حس کم پلن ام طواره فرین داز درون فرین وره اوجی ما قلت شنو ايطاليا اوجي ايطاليا كل وره اما سقف خر دورو بوره هسه كان جاوي خر كاسكوتي وساكت تشتل وره بس کو سعراوی چند پشت اخیری با بیشی اخیری با بیشی که تشت چند خور بس اگه ویوی برای مزا خو گرد او کت بیش لبدان ناخوش ها او کت بیش لبدان ناخوش بر بله بینرد خوش توی و جمع جدید جمع سگنه ویو ما چند خوشن میگه برای مل و برای ول ما هم دوباره نوکه پیچه بحث لبنان کن که لبنان چاوه حتی نوکه که چاوه بوریه گل حوالت من. برای اول نقطه از بحث کم. قانون بلومنا قانون سوري نينا الفيري مرور نينا. تو عالية هالكاي تو سرعي بچي تو زقزاقو بكاي تو تشكي. كاميرا نينا. او عالية اللي بدك خوب لينك. همي عاليات كان شوفت دباغن عالية و اشارات نينا. يعني ايك رباعي هالكات ان اشارات هالكات نينا. اشارات نينا ما شنو كان. لازم لازم. او سرعي. خب لازم. خرط فرن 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 بين طان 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 سري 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 سري. انا ظنهم نقطة دوي قليشة. نقطة كتشو صار مشكلة. قليش الخرجة نظر كان ناس نينن حكمة. لا بينم كان بس. كان ناس أنا؟ ها بينم. شو إيه خلكي فيري بخوف قليش طابتش بلي سياحي ها استنا سياحته. خلكي فيري بخوف قليش طابتن. يا منو بصار كي ختم چند دفعه برا. قبل ما راو شرك خر قليش بو. هذا كورس نخل كبير خل كبير بشكل مسقفة. نه خلكي فيري؟ إلى أبي الشعبي وبسروبر وأبي مثلا سر شارع برم بو دي أمري بو مانا رف روشة إيك عراقي بيري بو خود شيخورو بتاعي. كان لبنان قديم دا هيك شوان دولت راقي راقية بو و کسی پیچیند و بیت لبنان يعني یه ویوا مضحکی بکرد لازم گفت باید چما لبنان. نو که جواسا بو همی تشتا گله گله که باشه. بس پشت ایوه دمایی که وان چند سالا آمانه این زانن یعنی گلک شرط چه بود. لبنان یا باید دو پارچه جی. رخکی همان نه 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 تأمینه رخ بچه تأمینه. و ده بشنه وی رخه نه تأمینه. پشتی حکمت کاتین و وزارت و اف وزارتان ماین عندك وك قليش وك اف مرور و اف تشتب چاكي موسيت هينك وك ديكو طب بيجي طبيعات و اف تشتب درجة هيك بحشت. زيدا خوش يعني راستي من نظر نذكر كو لبنان يوصل كجوني كجيو. وانا ما جوا قلت اف كي موسيت ما قلتين بلغ ما كان كبجان. خو خلقي ويش يعني رسم قال حاش حق. خلقي باشه عندك حيلات كان عندك شو حيلات كان ابت بي پورا المروفيت كان يعني محاولت كان پورش تا كان بس ما قالك زيدا. پشتیمان این زون چند شهر الشرق الاوسط و بهار عربي قالك رخي سوريا هاتين قالك بيراخي هاتين قال او بروبتر او انتوصا يعني لبنانية لبناني بخوت نابيني ابد كويا وصابتا وتشتري غريب ما ديدي قالك موتور الفيري شش نفر لسيرو يعني عائلة بچي وصل من لو كيتش كو بچي كل فيري كل فيري هندي تبيني يعني تجديه ورا من قدم شش موتور وصابتا شش نفر لسيور اما اوش تشتكي وكي كالتشر الفيري وصل. فقیرش برانه. اوه جماعت بحث کردی گلک خوشافره. بعد اشکالاتی اول بون سارا جوش نگله گرمه. جوش نگله گرمه. او هاش ناسارا ازعاجه. پاروی رژیمان مگود بونه هم میلیونه. نه میلیون صد. حتی نکه او فقینا بری سه سال چیزی. آره. حتی نکه قرار بود بشدم یعنی حتی نکه فقیری تنج بر فقیری تنج چی او تاثیر. حتی نکه او جا نشه گیریه. نه چی گیره نفسی خوب. حتی نکه او جا نیجه نگه نظر دکانه متحف دیریم بو تاریخ نظر مال خیرات نه نینه چه کن. اون ده هتلت هنت راقی ابد مارکت عالمی هتل خرد نزدیکی برمون خرد حتی نکه تمپوري كلوز هادي نگرفتن. زاین ده تو چه زانی که لبنان هما حوجنا قد مرو بحث کرد که یا پاقش آن یا راقی آن چون که هم زانین او دیال بره حضارت که مازن بره هنده سال لبنان هی خوش جهت وید زانی یعنی سعی که اف مطعم هم ده هندا راقی تو زانی که لبنان یا کتی برینو که ابا چند سال اگه کتی و شرایط به پیز بوین و تانسای کتینه و مرورینه اگر سعی جهت وی هندی هند یا پاقج هند لا امر بزانید که یعنی اوه چه رخی حکمت و کماسیت لی که خلکی پو جهت راقیت هنگره. بله یعنی کماسی گره کمترنش باشیا و اکل بر بین سفره که ور نویر سفره و پشیمان آمد بس بری بین پلان خود چه کن و اگیمه و گله که خوشه و کیفه بنو بر اسپانیا برو ایتالیا. دی وقت هم چونه بیروت یعنی اما تدید آوایت وانا خود بیرا مدت دبی ای والله. من دکا صور گیری بتر صور کم بوانا. یعنی نخوشی دیم بیروت چون هنده خواست خوزو که بون اوجی من بسیار کرد نید ویره خوبون بس راستی و ما هیچ تا ندید یه جگرک ها اوشنی روز دوی هم ویره ازباع کمای ده چهار روز دل ویره بینده هیچ تا گرین خب بگن که حتی دمایی که چلایت جوور نویره.